السلام علیکم، من ایم کے بلوچ یوٹیوب چینل ءَ ہر کجا ئے وش سلامت بات ئے۔ امید کناں کہ شما وش سلامت ئے۔ مروچی من شمارا گوشاں کہ زندگی ءِ توکا اے چاریں حالتانی تہا بالکل ہچ گوشگی نہ، سائلنٹ بوگی، خاموش بوگی۔ پہلا کجام حالت ءِ تہا خاموش بوگی؟ گڑا گوش بدار۔ پہلا اے حالت ءِ تہا ترا خاموش بوگی کہ اودا کہ بفہمی کسی ءِ سرا ہچ وڑا میٹر مکن۔ مطلب زندگی ءَ باز رندا باز جاگہ ءَ روئے، جیسے کہ دیوانے ءَ شتئے یا محفلے ءَ، تئی انچو قدر کنگ نہ بی چو کہ تئی قدر انت۔ گڑا تو کہ اودا گپ کن ئے، آ تئی گپانی قدر ءَ نہ کناں یا مشورہ دئے، آ تئی مشورہ ءَ مذاق ءِ شکل ءَ زوراں۔ اودا تو ہر وڑیں قیمتی مشورہ بدئے یا آئیڈیا بدئے، آ مردم ہچ پرواہ نہ کناں۔ تو اے وڑیں جاگہ ءَ گپ کن ئے گڑا ایشی ءِ مطلب اش انت کہ تو وتا وت بے عزتیں مردمے پیش کنگ ءَ ئے کہ من انچیں مردمے اوں، منی گوما تو انچو کت کن ئے۔ منارا دگہ ہچ بستار نیست۔ من بغیر سوچ سمجھ کے گپ کنی، تو وتارا وت ڈیویلیو کنگ ءَ ئے۔ گڑا کوشش بکن ئے کہ اے وڑیں جاگہ ءَ یا ہچ مگوش ئے یا و مرو۔ زندگی ءِ توکا آ جاگہ ءَ کدی بھی مرو، اودا ترا مردم برداشت بکن انت۔ زندگی ءِ توکا ہما جاگہ ءَ برو کہ اودا مردم ترا سیلیبریٹ بکن انت، تئی آیگ ءَ چہ خوش بہ بنت۔ دومی ایش انت کہ آ جاگہ ءَ کدی بھی گپ مکن کہ اودا مردماں را تکلیف برسی۔ مثال کہ یک مردمے طبیعت خراب انت، اکثر مئے عادت اش انت کہ یک مردمے طبیعت خراب انت، ما آئی کرا رئیں و ما آئی را گوشیں، ما آئی را اے گوشیں کہ ترا وتی صحت ءِ خیال کنگی ءَ، وتی صحت ءِ خیال وت نہ کت، ترا من منع بھی کتا، اے چیزاں مہ ور، فلان چیزاں مہ ور، ترا نہ لگی۔ من منع کتا کہ اودا مرو، فلان جاگہ مرو، او جاہ چہ ترا بیماری ءَ گپتا۔ یعنی گوشگ ءِ مطلب اش انت کہ مردمارا پریشانی حالت ءِ توکا گیشتر پریشان مکن، میاری مکن، شگان مجن کہ تئی وجہ ءَ اے وڑ بوتا، من ساری ءَ شر بوتگوں۔ یعنی اے کار ءَ کدی بھی مکن ئے کہ یک مردمے ءَ را تکلیف و مشکل ءِ توکا آئی ءَ را گیشتر اے احساس ءَ بار بار دل ءَ مہ دئے کہ تو غلطی کتا۔ اگاں یک مردمے ءِ دست ءَ چیزے پرشت، مثالے ءَ گار بوت، تو آئی ءَ را گوش ئے کہ ترا ہچ سد نے، باریں کجا اشی ءَ را گار کتا، سد و خیال نیست۔ ہاں، اگر ترا چہ کستریں، مثلاً تئی چکے یا کستریں براتے، تو آئی ءَ رندا پیار و محبت ءِ سرا سمجھائیں، منی چک آئندہ خیال بکن، چیزاں چست کنے یا ایر کنے۔ ہما ٹائم ءَ آئی ءِ سرا کوکار کنے، تئی گوما ہچ نہ بی، تو ہچ کت نہ کنے، ہر چیز ءَ پروش ئے، ہر چیز ءَ ہچ سنبھالت نہ کنے۔ یعنی جذباتی بے، ہبر دئیے، وتی غصہ ءَ آئی ءِ سرا ریچے، دپا پچ کنے، کوکار کنے۔ تو کہ اے وڑ وہدے کنے نا، آ مردم ترا چہ دور بوگ لوٹی، ترا بگوشی یا مگوشی، بلے آئی ءِ دل ترا چہ لازم پوشی۔ یاد بکن اے ہبرا، تو کدی بھی اے وڑیں حالت ءِ توکا وتی زبان ءَ پچ مکن ئے۔ اودا تو دگرے ءِ مجبوری ءِ فائدہ چست کن ئے۔ فی الحال انشاءاللہ دگہ دو پوائنٹ من نکتیں ویڈیو ءِ توکا شمارا گوشاں۔ فی الحال سلامت بات ئے، اللہ ءِ باہوٹ ئے، دائم وش و سلامت بات ئے۔